دوباره سلاف ایرو دانه سبه دورین هفبشین ترکی و امریکی در باسی ناو خاک روجاوای کردستان بون کو او گاف پشتی 4 روزان جداخیانی صالح مسلم سرکرده پیده هات کو تیدا راگ هاندو بو کو یک جندرمین ترکیه در باسی حریم آرام لروجاوای کردستان نابن. پشتی 4 روزان جداخیانی سرکرده پیده صالح مسلم کو گوتو بو یک جندرمین ترکی در باسی حریم آرام نابن دورین هفبشین ترکیه و امریکی دانه سبه ده 8 ایلون سال 2019 در باسی در دورا گریسپی روجاوای کردستان بون. لگور جدرین راگهاندنی کو دورین هفبش در باسی حریم آرام بون و او دوری ده هیاما دو دمجمیران بمینن پشتره ده وگرن جهین خواه. دوری هفبش جه هجمارک زیری پوشین ترکی و امریکی پیک دهات و لگند الحشیشه و نصل تل یه روجالات گریسپی بریوه چون. ده 4 مهده آنکو بریا 4 روزان صالح مسلم سرکرده پیده لباجروک گریسپی روجاوای کردستان ده جوینه که ده لپیش ایل و حوزن عربان دابو دیا کرن کو یک جه جندرمین ترکیه در باسی حریم آرام نابن. لی وزیر براوانیا ترکیه خلوصی اکار بریا دمک دابو زانین کو ده 8 ایلونه ده دست به دورین هفبش بکن و او جی هاتا بجی کرن. پریفبرنا دورین هفبش بو جه نرحتی و دلگرانیا رژیما سوریه. ده داخوانیه که ده جه وزارت در و یا رژیم درکت ده دورین هفبش شرمزار کرد و گوت کو او گاف بن پیکرنک جیاسای نافدولتی و دجمانتیه که برچاوه. جالی خوفه اندام انجمن سروکاتیا مسدری جمالپارا باس نیوز را اشکره کرد که در باسپونا هزین ترکیه به واطای مانا وان هزان نایش رو وکرن و او یک نراسته و ده وگرن سرخاکا ترکیه و لروجاوای کردستان نامینن. دو سروک دسته ارکان امریکی جوزف دانفورد راگهان که ولات وی پیویسی به در دورا 5 تا 6,000 جهازن خوجهی هنه داکو بکار دابین کرنا آرامی و اولهی باکور سوریه آنکو لروجاوای کردستان رابن لحتا نها نخویای کو او هیز جکیجان پیکاتیان و پیک وره. ولی تماشاوان هجا هر لسر در باسپونا دورین ترکیه بو روجاوای کردستان و چون وان دوریان لگل دورین امریکی لنافچه نافبرا گریسپی و سریکانیه ده و رد کرنا صالح مسلم جه در باسپونا یک سربازی ترکیه جی راگهاندنا پیده بخواه او در باسپون رومال کرد آجانسا بناو هاوار یا بسر پیده و لگل کامیرا و پیامنیرین خواه لکلک دورین ترکیه آماده بون و او در باسپون رومال دکرن. بله تماشاوان هجا وان مجاران ازی به هر یک جه میوان خوره برز نواف رشید اندام نونراتیا انجمن اجتماعی کردی لحریم کردستان هروها لیکولینر احمد مصطفى به ریا سکایپ و لگلم به هن هر دو به خیراتن برز نواف از جنتا دست پی بکم برای برنا دورین هفبش ایرو دست پی کرن در باسی ناوا خاک روجاوای کردستان بون به طایبات هیزن ترکیه به زیر پوشین خواه در باس بون اون چاوا ویکه شروع دکن. اما اشخو بريار بو بريارة وركفتن بو اتفاق بو اف اتفاق هون نجي إلو ده وتاب رابورا خود داخل يعني كرن وزير تركيا روش تحديد كربو كجا روجي ودرباس ببي اف دفرايا تأكيد بويا اف يكجي عليك علي دنجي تكسكرن تأكيد دبي سر قلتنا صالح مسلم نا خديت بريارة تو آگهیج الجمنینن هر وقتی ترکیه امریکا دست بیکی دجی حسد که هناك توافقی تخذ علی هر دو علیه ده بالانسا که چیکه او بالانسایا جالی کی قاعدة راضي دكي تو مترسيل سرتتنا وتو مشكلتنا وتبني يدفع قناغاتي ده إجبار أو قناغايا أف قناغاتي جركيا أمريكية بها مترسيك هي زيفراندنا تيروري وداعش المنطقة ده مترسيج عليه دي جيج أمريكية في اشتراكات بيجي وركفتن كريا وأواجو خستكاجو كريا حتى 4 كيلومتر وتقونا غاية كم جريس بيدس بيتكي خستة
واري براكتيك ده وتنفيذ دك يعني باشا برز نواف داخوانين صالح مسلم وين بيدي ده يعني بريا چاروجان گوت بو یک سرباز ترکی در باس نابه ایروژی مدید به شوی کی زلال در باس بون زیرو پشن خوا او داخوانی مرم جيتشنا بتنج بو بنشكرنا خلقي روجافاي كورساين ما بس جيتشنا من أزبيجين موضوع أنا موضوعي بنشكرني بقاسي باورد كي جارنا هناك باورد كي معنا داوياوي بهات داوياوي هات داوياوي شاروجا نا او دمادريجا حتى خلق وقت عربي بيجي ذاكره خلقي بقلبي وني بيراوان بس ابايا يكش تاكيدك يا ناخذ يتبر يارينا الافن عادات مش دسبيك هذا وهر وقت يجي صالح مسلم وحموه وكسيل دردورا خوا سر خوا قبول كرنا بمن عادات والاف الهردري جو جركي خلق جركي علافي بن او علافنتو خد يبرا ناخذ يبريارنا ابقى بيتر از خندنا مجرى اتكزد به ناخذ يتبريارنا نا او ابريارا او ايه تنفيذي بكن او ايه جو اوامر تنفيذي باشا برز احمد اگر تو دنگی متکی سرکرده مسد آزاد برازی ایرو راگاند بوج مالپارا باس نیوز کو دورين هفباشين تركيا لهرما روجافاي كورساين نامينن چرا سيا ويكي هيا او دبجا اويكو فاكشن جين خوا نافندا اوبراسيونا هفباش ياكو نافرا تركيا وامريكا ده بالراستی هگر تو هم که سرفه بیاره بسکنن هم دیده هنه که مگر بیروقا به هم به مصدر بود دقالت وقت مزید دم دولت اصلاحات در پیمانا کردن اتفاق کلی اتفاق ملی اویا و در 1990 تقولن و رئیسی و اواد موصل تک و اقتصاد هنداری ده همبز دولت ترکیه بر قوات اویا و اسمالی دما کو مجلس ما بانسان رونشت و پیمان در قسم و منطقانات پشتی شر حرب و شر دنیای یکمین و آنها ام بمش حلفا ام بدست خستبو لإيروجي بشتي وأمريكان آني وقت بي صفقة القرن جرت إسرائيل مثلا قدس بكن عاصمة ام بين إسرائيل ويج هم بري ويجي تركي بقر في ميثاق في ملي بجوينه لتشتي تشيبون تركي خاص بعض دولتك وقطان أهل بس قطان داخل نوقهابون مصلحة قابون دبي وتفراندا تفاستن جدا قايا كمين هدي وقت سعودي فرنجي دار فتن بشتي فتنا عم بين خاشفتي تركاي زورنا وقت بين ابوري انا سر لتفتح قالي روسيا دا جارك شدن شو جبروي دمي دو ايرود خازنا وگرن ديكو روسيا و تركي بالي خدا خازن جارك كرد انسان راضي سر حساب كرد لي وقت فرجي عم بيجي عادل تركتنا ايرود شكل تصوات انا ماي هناكي الآلي ريجيم دارن هناكي برفض أمريكان وياي وقت يعني تشتو داخل فرطات في بيمانان داناي جبروي هاوي بريار خود قاچا در ناکن نظام که چه بوده حتی بريار ناکر أمريكا و ترکات از ناکن لیوی پیش روجی حتی ایجار مصلحت سیاسی سر عرضه چیرو رو باشا برز أحمد أف وكو قناغا يكم بو ميكانيزم بيجيه كرنا همو خالين قناغا يكم بتنه ويل سر دورين هفباش راوسته يان تشتن دن ويهبن بله ما مست وقت نيريا من ادبم و ايرو و داخازي خو بيشتي بيجن و بهفتر دوريات عسكري درخن لهرم بجي والهمرم سريكاني ام بيجن لكس جريسبي لي بشروجي كو هاجر قارب امريكا قارب كار خب جوني و نوبر روسان و تركا خراب بكي و وگر و بيجي جبر پیمان نه آچغه و به مگوتبو وقت غرفة عمليات اموال رهابه مجبور بترنا خستبو لكو هاجر اورتا تركي و روساجي برنگه کی باش هره و پیمانجی داوی وره و يعني نه دوره کو هاجر حرم کردان دینج توی ببن ترکی کار به باکور کردستان روج آوا کار به داگر کر بده یتش تگدن ادخاز به نیری به بگورین جبر ایرو هاجر کو ام بین کردستان ام بین روج آوا هاجر توایب سر ترکی دا بیا و باش بیا لمقابل وقت ام دبینن دجمن مثلا هناك يدبي هناك يشتري له العفرينه هناك بسر شهباي كتنا هناك كتنا
حميزه ام كتنا حميزه تركاي هيرو الشرق فرات يجي ويرو هناك كردي ما ديسا دبي 5 كيلومتر هناك دبي 14 كيلومتر ديسا كي باجي وا دفرانجي باش بكن فايا تشتكي يعني ترس لي سر دبي باش برز نواف جارك دنازي فكرم جمتا اف سيناريو كو ايرو ام دبنان لروجات تشم فراتي پیاده و قصده و یپگه هدی خواجوان دوران وکشاندن بریاره ده قناغن بیده ده امبیجن کوبانه و لگوری رکفتنا امریکی و ترکیه جوه دریجی خو وکشن اف سیناریو چوما لعفرین جوانا کرن نها عفرین ویران ندبو خلق وی در بدر ندبون چوما قصده اف بریار لعفرین جی برچاو نگرد خابن شخوا حتى كيجا أستي أمريكان دويد لميدا أو ضغط فشارة هاني السر بيدا نكر بيدا باور نتكر جو تركيا أوكيستاندية أرينيستاندية كومان أف دولتي جوج سرسري وعن أمريكا وحتى روس وريجيم جي ويش أخي تفلي ركفتني بون أريبون إكستاندية كاريا تركيا تركا كاريبو وان بجينا أستكي براستي ما ترسيك سرسينوري وهاي وسرسري خوسوار بو وقتا جو دمدا جو فاكشيا وتشتكي باش با جبر هما هجر نيتا وي وركفتنا وي بريانا وي داوي درباس كرنجي با و هلوستا وي لوازبا هم بري كوبانا في دولتي وخلكي هشت للاسف براستي يعني جي اسف مخابنيه هشت جو بميني براستي بين عسكرين انه تركيا وبميني بردوام ببي برخدانه داويا ويجي بكشيا وقت يعني نها بريارة قصدي ستاندية فشارك بوش امريكا بو نبس فشاره هالوسطى امريكيه جير بجد في تفكشد في تاري حتى الفيدري مسكنا او قلنا جو اوت بيجن 5 كيلومتر و 10 كيلومتر قلنا جو امريكي وترك بيجينا ده او قلتن بجيب بي او ركفتنا جو بيجينا ده او بجيب بي مسد وقصد وبيد ويبقى أداة تنفيذية تشتي بخوازية باش برزنا وفن كاز دبيجن واناك درسك خواجة عفنين راكرن لو ما يعني جيش الوي قناعتي كو نكارن لهمبر تركيا راوستن لو ما وقت بين افرا كفتن بجي كرن وجوان هريمان فكشيان والله يعني درسك خواجة عفنين راكرن ايه من خوزي ولوبي هيفيا من از اميدا من اوغو هشت من وي استي بس تجاري من باوره وزن كارم جي باور بكم بفي عقلي اخوا بفي هشو اشمندي اخوا تجاري ناقي بروردا خويا شمولي وتكالي نكاري تجاري تشتي وهابكي حق الراس درس ورقرتا وهالوستا ويكريزيا كردي بكرايك جبو كاريبا همبري فاقاس قفا وكاريبا ضغط فشارك يجيبك جو عفرين دوباره نبي او يكش مقاومات سركه يكريزيا كردي او جو امكاربن دوباره نبي بس مخابن از نباورم خوزي ولوبا بس از نباورم باشا برزنا وفلسر هالوستا ريجيما اسد بشتيكو او دورين هفباش هاتن بريفا تشون لنافا خاك روجافاي كورساني هلويستا خوا در براند وقوت او يك ام وقف بن بيكرن داخويا كرن رجيم ويكاربا تشبكه ده وي هرمي ده داكو حتاكو باغا سروريا يكريزيا خاكا سوريا دكا ديتنا من رجيم وين كاربي تشتكي بكي وحتى انا هاجين كاري تشتكي بكي بس جارنا في هالوستا خوا دبيجي جبو هناك بازار بيرا ببن جبو بازار بيرا ببن جبو رجعفاي فريت بازار بيرا ببن او حزت كيف موضوعي بازار تجاري نكاري تشتكي بكي وجدما جلس بكي حتى انا سوريا دابشكريه سوريا زيدي سيد صلاة شارد صلاة سوريا دهمه ونكاري بو تشتكي بكي وشاوا وقتي قول نكاري بو همبري داعش بسكني نكاري بو همبري فان چکداري نصرة و ايدي بسكني ويكاري بي همبري دولتك
هزاد دوا حلف ناتو ده كاربي دوا شيء بسكني أباش دواري بازار ده باش. ديت نام ده يعني باشا برز احمد اگر تو دنگی متکی یعنی همان پرس سیناریا عفرینه یعنی سیناریا کو ایرو مدیتیه لروجالات چم فرات و قناغه یکم جیب جکرنا رکفتنا امریکی و ترکیه دربار نافچه آرام ده شما لعفرینی جی وها تشتک وها چه نبو قالوا راسته روسيا نكاري فشار السريا فجي بكره حتى كو اف بريار فكشاني برچاف بكرتبا برا وقت خویانی ما پیشیده مگو وقت به پیمانک ده نافبری و دولتا ده هی عفرین وقت ناف حسات روسا یعنی بریار العفرین هاتی استاندن نه وقت آئیر الشرق فرات استاندن راس لانها روسيا دوي دار دوتنا برز احمد جاري بنجاين خولش كري لعفرين هبون لبشتي كو تركيا درباس بوجي عفرين فكشيا نهاجي تو هبون روسيا العفرين تنايا بله تشتي نافبرا مگو و دولتا ده الحفكرن چه بو و غرب سوري بتواهي و بحسات روسيا منطقه شرق فرات و شرق سوري اواجي ام دبنجي لبترول هي اواجي بحسات امريكا به ایجار دور ترکی کیجان دخوازن اوات وقت به عربی به طعم کیجان کار به ترکی الالی خوابونه مثلا ترکی آلی کی روسان آنی ترک درباسی عفرین کر جبو کو علاقت خو روسان باش بکه جبو یعنی ام به ناکوکیا که دناف ناتو دا چه بکه امریکا جی ایرو دی کور ترکا کو حلیف خو کاون الالی خالد به وانجی آنی ترکی کاشه ام به شرق فرات کر جبر ویجی وقت سیناریو هاتن امریکا ایرو وقت بیجه بریاره که آچق نده حتی و به پیمان داوی ها تیسر پیمان نه آچقه لیدل پیش رو جو وقت مگو که نافبر ترکا و امریکان به وی رنگی هره و بریار بسر به وقت ترک دخوازه لی اگر ناکوکی وقت به تشنل سر عرضه جوارن گوهرتن و امریکا به بیجه وقت اتفاقیات ما برنگی کدنه آرم برنگی کدنه یعنی و اتفاقی وننسر لإيرو وقت أم تخازن تشتي لسر كردا تشتي سكناندن وتاب أفضني برسك برا ما برسكر سر رژیم وقت برای ما آنی خویا کردن یعنی رژیم براستی نکاری تشتکی بکی جبر بریار سوری بریار که روسیه بامتیاز وقت باش برز احمد يعني رژیم لسر دفرن هجمونا يعني نفوذا ايراني روسي بشك جي تركيا يعني لسر عفريني حطنها بيدنجا ثم لسر هرمن قصده دبندس قصده ده رجده يعني ثم هلوست خا هرجار دبيجا امي وان هرمان فغرينن وامي فغرين نافا خاكا سوريا بله ما مستوى وقت دبي وقت الاول يعني بروباغندا او قوتنا كريغانديا نقوتنا واقع جبر پیمان ده هم برای ترکیه و هم برای رژیم سوری ده 1990 ده پیمان ادانی و حق ترکای در باس به حتی وقت به مسافت 15 کیلومتر کار به در باسی هرم سوری ترکیه هیرو لسر بنگه و پیمان هم برای وان سوری ده جرد بالتحقق تنا تمانك جبر کو پیمان اورتا مداهی ایرو اوانا قصد به اوا بشکش جپکه اونا ام دبین ترور دانه جبر وی هاویج حق می ام در باس بمن بر سوري تشتكي بيجي وقت بيجي الاستهلاك الاعلامي وقت دنجه بيتر تشتكي ناي ادنجي هاجر براستي هزي خوش تنانا جبر روسي بريار روسي بتوايد دست اني امزان دست روسا دست وقت ايران وقدام بيش روج بلكي ايران جوج به معادله درخن دمين روسيا ودمين امريكا وبلكي دمن دريج داك تركي جي درخن دا ايجار كيب تشرنجي سيناريوهات في الشرقي تشدبن دمینه کیجان سوا سریانا کیجان کارم رو خواب جبینن ادوردا مرکاره وقت به یعنی بانگه کل کرداب که کرد وردا بل کاربن خواب کن خودم بریار کارم ببن جزء اج معادله نه ببندوم وقت به جوی قدر تشتی کوتین سر ما چکی ولی سر ما ام وقت نيرين ام وقت خلق غريب لدن رمدين شو ام نال و مخابن يعني باش من سياسي انا كسد به ابي تفدم به يرو دوی دمه ده یعنی وقت دوی پرگرینگا کل وقت چه به اگر مثلا جو پیشمرگا در باس بکن اگر و حرم مایی هنگی جه بپارزن جبر سیناریو عفرین دیستا هم دبین نه غریبه وقت سیناریو العفرین چه به و هم ببین زور ظلمتی سر قسمه عفرین ایرو سر شرق فراد چه به باشه ایرو داخوازی تی بله باشه از جاک دن فکرم جمتا برز نواف دسته ارکان امریکی دوهرا گاندو بکو پیوستیا امریکا به 60,000 شروان خوجهی جهازن خوجهی هیا داکو ريما آرام بپاریزن او هز و کیبن کیجان هز و د کیجان عالی و ده و هزی ده بشدار بکن والله اشخوا تشتي قوتن الجو شرط مرجع دفرا آرام
قالك خلقي دفري بن بله او يك شرط مرجع دفري ارامه اش خلقي دفري بن حمو بك هاتي ويبن ذا قناغا دم كده كاربن هدي حتاني بكن استا قناغا هالبجارتني وحريك جي خوتي ده ببيني ود هلبت خلقي فيدا فريبن او خلقي فيدا فري اويغو رازبونا او رازمنديا حمو بشا حمو طرفا لسرواها بي و اويغو دبيجن ونابي جو تركنا رازيبن يا امريكينا رازيبن حتى اني تنها برسكرج برز احمد حتى رجيم بخا التوافق كده ترى توافقات على درباز دبي حتى انها قامش له جبر هبونا فروق خانه ناف دولتي جبر هبونا مربع الامني ريجيمي انها دفرا معناها توافقك هي توافقات بحالة هذه ويحمت اطراف تذا بجدار ببن ويحموجي تذا رازي ببن هذا هاف قوتها هاني هلبت باشا بريز نواف تبحثا كسين كتدا بجدار دفي جهرمي بن يعني بيش مرجين روج ج 2012 لفر راهينان ومشقا خوا دبينن همو خلكين دفرنا ج ديري كي بقر حتى عفريني وهيفيا وان كو فقرن روجافاي كورساني رولا بيش مرجين روج تنافا وان هيزن كو امريكا بحث دكا ويتشوابه اما شخوا هر وقت يجي وبامريكا شانا بها دما فيدا ويجي عيني اف دفي وارده باش گفتگو كربو وبيشمرگي روج نكسن بيانينا نكسي غريبا كوري في خلقنا فيدا فرينا هلبت او بشك جوان بشيگو سبيني كاربي برافانيت برفيدا فريدا بكي خلقي خواب باريزي كاربي ايگو بهتر جي كومان اف دولتي ايگو رازينا رازمندي اوان السروانه ما ترسيتنا هفيما او نشخو ام كاربن وان بكن يك جوي بشي سركه دوي دفريدا وهلبت بشك ابانا كوري باشا بريز نواف يعني ام تشتاقي بيجن يا باجيجي او جي كورين هرمنا سركردا تفيكو بشك مزن جوان باكينا بيجن جي باشور هاتنا جي روجالات هاتنا جي باكور هاتنا لي وكو قاعده همو خلق دفرنا رولا وان ينكو ام بيجن اگر هيا كو رولا خواد ويدريدا بليزن بنافا كدن وكو آصايش وكو هزين خوجهي وك ديتنا من از بيجم شخوا و خدي رول بن بس ناوي بيجلو برق وهش وراماني يا باقاو يا باجابن افي كوري في دافري و بشيوه كي بشيوه شخو كوري في دافرينا و درباس ببن و ببن بشك جفي خلقي هاني بس دفي دوري هالوستا باكاكبن دوري هالوستا يا باقاو يا باجابن باش بريز احمد اگر هيا كو جروبين چاكدار ين كل عفرين دمينن تفيكو ج دمكو بحث هرم آرام تكرن وان خو اماده كريا كو دبيجن امير ولا خو دوي دريدا بليزن بطيبات يعني هن جروبانا الشرقيه بيجن همو خلقين ديرازورنا بشك مازن هايش خلقي رقاي وطبقاي والوان دفران جزيره رجافاي كورساننا اگر هيا كو او جروب ينكو تركيا بيشتفانيا وان دكا رولا خو دوي دريدا بليزن بله برا ياكي بس زي بقولين صار بيشمرغا زي بيجم اما بينن كو هاجر براستي يعني جيت بن قناغه سياسيه تنابي دلشكريات كي تك بن قزمتي برجواندي خلق انتن وكيلو تشتن روج اوا تشد بن جبر كنت بروجين سياسي الجام كرداتنا بيشمرغا روج اوا جي هاجر اتبم كو ت بريار سياسي زلال تنا بروجي سياسي جام كرداتنا يعني همو اليان تشاو يعني از خوازم تجبي جمره زلال بك بله وقت ام دبين يعني ايرو السر قصد وصار مشروع وان بعد ب كونفدراسيون الشرقي يعني بين وجلات نافين تشتي بشنا تخوازن تشتني اچغن تشتني زلال اد دوا مثلا ام بين انا كاسي ايرو السر عرضي خويا ناكن يعني ايرو هيزي خول سر عرضي تننا تجبر بي اوجي ايجو كسك نزانه وانا جيب تشج ولا كردارات خوازن عالی کی به امریکا را دندستین عالی کی ترکا را دندستین عالی کی به رژیم سوری را عالی کی ایران ده مسئله ده جبر وی هاوی یعنی زلالیت اتنا
بقول نيرينا من أدبين وقت بين بيشمركي روجافا داويتين يعني بلكي دستلاتياك كردستان عراقي لسرهي اگر ادبين زلالياك دوا تشتي نافبرا امريكا وتركيا دا چه نبن برز احمد گروپین چکدار از خوازم پرسا من او بو گروپین چکدار اگر های کو لوی داره باشدار ببن بله وی درباس من کسی جوی دوری هن ایج عالی وقت برای مبانی زمان کسی ضرور که وی منطقی کسی عرب و جوی هل هرم عفرین بنجد لبی و درباس وی هرمان باشه ندوره برز نواف از خوازم برصفا برز احمد تو برصفا برز احمد بدی دبیجه کرد طبعا او همو بحثا همو یاد که تجي واكو اندامه كي انا كسي نوراتي انا كسي الهرم كردستان دبيجي بروجي سياسي لجام كردان تنايا تشاو برصفا من شخوا رضا مش بو مستر احمد بس اسبير مختلف شخوا بروجي سياسي هيا وبروجي سياسي جيك جوان بروجي سياسي اغو ايرو روج انجمن اجتماعي كردي هف بشت سرميزا كمان هف دولتي هر وقتي جهداري الويد بي موضوع من موضوع يك لسر عردي بي انا لسر عردي بي جيش سهساني ترتنبو ايجو شخول سر عردي ايرو روج اون ايجو بي بروجا جي هساني ترتنبو انجمن اجتماعي كردي خول سر عردي بكي چكدار وويشا خي چكيج تركيا بستيني ياج عربستان بستيني ياج دولة دي بستيني باكو اجنديان بجي واجنده خلقي بجيبيني آگو دسپیک انجمن اجتماعی کردی تفکر سیاسی کردی هلوستاوی اشتیانه بو دسپیک جی دسپیکر سرمزا کمانا دولتی و هلوستاوی ایرو روز جیب جیدی به چهار سر هر وقتی سرمزه چهار سر دبه نفسر عرضه و تفنگی چهار سر دبه انجمن اجتماعی کردی خودی پروژه خودی مشروعی ویجی و هیوی ما اون بجيب بيت قناغاته ده شريك جوهرتنا پیش روجا سوريا و پیش روجا باشه برز نواف بحث ريفبريا كنو لرجالاتا چم فرات تكرن هون وكو انجمن اجتماعي كردي رولا ويا سياسي دوي ريفبريا كونو تي بحث كرن و چاوبه اما شخوا دبن سيا شرط مرجي دفرا آرام دفرا آرام یک شرط مرجوي خلقي جو چول بونا خلقي عوارة بونا بنابر بونا جوي دفري بزيفرن دفرا أخوة الجوري هجمارتنا ما الجوري إحصائية الجمة دردوري 700,000 كس كردي روج آواي كردستاني تركيا والباشور نشتر جيبونا افانا جو بزي فرن دفرا خوا و او بن افخل كيما بن ويخص بي ايجو خدي رول بن خدي باندور بن ايجو درباسي ريفابريه بن ايجو درباسي اسعيشا بن افن وك انجمنان اجتماعي كرديجي وهجر چکداری جی تذهبه او انجمنان اجتماعي كردي نو نراتيا سياسي بشك عسكري دكي او گزاروي في خلق منن ايجو سبي اركي وايا بزي فرن سرد ورا خو يعني براغاندنا هرم آرام يعني جي هكر هات دام زراندن او كردن كنت بحث ديجي 700,000 كرد لتركيا والهرم كردستاني بشك مازن لاوروبا يجي او دقاربن فقرن بهيماني بيكوف ضغط وفشار اف لشكريان نچارو اف تشتنكو بيكو اف تشت ريجل بيشاوان بن قاربن فقرن انا خوشخوا يك شرط مرجي هنا چكدار نمينن بله في خلقي ما يقدر كتت بالقف وتهديدا فشارة چكدارا در بنا وقتی چکدار نمینن افخال کانا آرامی چه بی زیورن سر دفرا خوا وقتی زیورن سر دفرا خوا و هنکی بدفيجيانه توفير بن اف دولته جو خو بكن بر برس وسر برشتيا دفرا آرام بكن و بدفيجيانه چكن و درگه جو گرتينا باشه برس يعني برصا ضوي او مطرسيا جوهاتنا ديموغرافيا هرمي و تنبه تفكو قال لك بحث اذا كان دبيجن امام مليون كي 2 مليون ين بارابان سوريا ده ودريدا بجيبكن ما شخوا ام بيجن وقت خلقي ما بزيفري و مطرسي تنبه هاجر خلقي ما نزيفرن شخوا قد دفر فالا بمينه حلبتوي هناك بين تيكفني ده اجبر فيك اما ام بيجن قالك زوترين وقت دفرا آرام چه بي چکدار نمين خلقي ما بزيفري سر عرض خو ملكو املاكي خو وشاخي كشي دي بياني نه
الكلك اوان در نروني افيك ادوا وكشرت ومرج وركفتنا برا ما وبسيون ده او جهرتنا بري او مستوطنات بري تشبونا هر يكي بزيفري دفرا خو جي خوي بريغو جي دركت باشا برز احمد پرسا من یاد داویه او درباره گوهرتنا دموغرافیا هرمیه قالوا اگر هيا كو گوهرتنك چه ببه یا جوا کو برز نواف گوتیه کو هگر کرد لسر خاک خوا بمینن تو گوهرتن چه نابه ما مستب براستي يعني وقت خازم وقت براي من نواف دبي جيرز وحرمته لهجر تبى القحد دستا هبن هجر تشتق اورتا مس كرد ما عم بين انا كسك وتشتق دس وان دهبي النزار وتشتق شي بو لهجر تيخو يا قرن وقت تشتل عفرين شي بي ام دبينن ايرو بلكي دوي وقت دا كرداج تخص اوبوزيسيون دي اوبوزيسيون بيشتي كردانين عاليه في ايرو العفرين قلب تشتي خراب نسر كردا ادبم هجر كرد ايرو ايزي خو عسكري سر عرضي كو نين سر عرضي وسياسي انجي هنا كي تدا خرابي وتشتي وقت العفرين ور سر الشرقي ام بين شرقي فراتيش لايرو داخوازيه ام دبن بلا كرد يعني هنا كي الهف كرنها به هنا كي بيشمرجي روج الله بل بنجي خوارن دي كفن هرمي خواتي كفن باجار خو مانا برز يعني برز نواف يجي دبيجا ام وكو انا كاسي ام كار لسرويه كي دكن ام كار سرويه كي كو بيشمرجي روج درباس ببن هزن خوجه جي وقت بيجن بكاتين دفربن تو كاسي غريب ناي بجدار نكا بل جي ريزو حرمتنا وقت كاري انا كاسكي تشتي ام دخازن وقت ايرو عالم جي دبي وقت دبي بعربي دبي سباق مع الزمن ده هگر کی کار بخواد بگینه هگر کی کار به جی خواب بگیره هگر کی کار بخواد به معادل فرد بک او کار استفاده چنگی جرا تشتن سیاسی بدست کرد ده اگر دم در باز به دوم دناورا پیمانان و گفتگوان و وقت در باز به تشتی وقعتین و نسترین باشا تفيكو مقوت برصداوية اللي برز نواف خوازا بس سباس بوما مستا احمد امن بس از حزدكم ببيجم هگر دفرا آرام به شرط مرجع دفرا آرام هن بل ابيك ادوام تشت موضوع جو عفرين هناك قنهما انكسه انجمن اجتماعي كردي خلقي دفري جهبو خلقي دفري ام انها بزيفرن و وقت ودمي خلقي ما امدن نبو بدلالتا بيدا بدلالتا بيكا كتعامل كر بوا خلقا راه اگر خلقي ما بچوا وخورت وجنجي ما بچواناش بدلاقو حما شول كر بچوانا بقوت انا ام امدنه بلكي ادغو ايدو روج چقدارغو ايدو روج لعفريني بكار انينا بلكي كيمتر بانا بلكي نبانا و باشتر باش بروي كي امام بيجن هگر دورا آرام به اما ام بزيفرن وام ببيجن ام آمدنا زارو ما آمدنا ام آمدنا پرستنا دورا خو بكن ريفابريا دورا خو بكن بحموشي وي اسباس قالك سباس بو هردو بيفان من برز نواف رشيد انضامي نوراتيا انجمن الاجتماعية كردي لهريمة كرساني هروها لكولينير احمد مصطفى بريا سكايبي هون تلقى المبو قالك سباس بو هردو به آمدابونا دستای سروکاتیه یا انجمن اجتماعی کردی لسوریه و کمیته پیوندی درو یا انجمن نونراتیا اروپا یا انجمن اجتماعی کردی لسوریه انا کسی جوینک لدارخست با آمدابونا دسته سروکاتی انجمن اجتماعی کردی لسوریه و کمیته پیوندی درو یا انجمن نونراتیا اروپا یا انجمن اجتماعی کردی لسوریه جوینک لدارخست د جوینه ده سروک نونراتیا اروپا انجمن عبدالکریم حاجی جی آماده بو کوته ده روشار خستنیا نونراتیه و چاوانیا پیشخستنا کار سیاسی و اکتیف کرنا کار نونراتیه هاته گنگشه کرن هر وها تکیازی لسر گرنگیا بهتر کرنا چالاکی و هفدیتینن کو هلوستا کردی بهز دکه و دبه علی کار جبو اکتیف کرنا تفگرا کردی لاوروپای بریا بهتر کرنا پیوندین روندا کردی را کر هر د جوینه ده بحثا رولا انجمنه وکه هلگیر پروژه نتوی و چالاکین کو دوی دما داویده لقادا اروپای انجام دابون به تایبتی هفدیتن به وزارتین درو ین یکیتیا اروپای و روسیا و امریکای جبو زلال کرنا و چسپاندنا مافی گلی کرد لسوریه
û çareserkirina doza Kurdî weke beşekî bingehên ji bo her çareseriyekî di Sûriyaya pêşa rojê de hate kirin. Derbarê destpêşxeriyên Emerîkî û Fransî ji bo yekkirina helwesta Kurdî û gihandin û xaleke li hevkirinê navbera aliyên nakokdar de, Desteya Serokatiyê tekezî li ser helwesta encûmenê ya ku piştevan û palpiştiya her destpêşxeriyekî ji bo peydakirina dîtinekî Kurdî hevbeş û bicêkirina armancên gelê Kurd û projeya wê ya netewî di çarçobeya dewleta Sûriya Demokratîk, firehî û federalî de dike kir. Îro nûneretiya Ewropaya Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê semînarek ji bo serokatiya encûmenê rêxist û têde serokatiya encûmenê basa dawîn pêşhatayên siyasî li Sûriyê û Kurdistana Sûriyê kir. براستی اب دیدناها دبی ام پیشهات داوی یه تفکر سیاسی کردی و انجمن اجتماعی کردی هلویست داوی سروان قناق و قناق وین در فتات حالی گوتشته چی ببر بیرن بچکا کی از دقیقه کی سر انجمنی و کو تعریف و تبدا جناز دکن لهما رایا ما یک به و باشتر به انجمن اجتماعی کردی پیکتش 15 حزب سیاسی سیهم رخراوی خورتا و جنا و مافپروران نونری هاتن هل بجارتن خلک سربخوش 20 انجمن خوجهی اف براستی انجمن اجتماعی کردیه کنگره اجتماعی کردی وکو معنی جیرته نری نوی دست پکه دا هر وصل نونراتیا ویل چند دولتا جی هیا جهه کی خود ناو معارضه سوری ده هیا اب انجمن هات چکرن دست کفته کشملات مرا نه دجی کسی هاتی چکرن نه برانبر کسی نه رد فعلکی بو کشیکی Li Ameda Bakurê Kurdistanê hejmarek dayîkan ji bo vegerandina zarokên xwe ji nava refên PKK derketin xwepişandanekê. Wan dayîkan xwepişandana xwe li pêş bargeha HDP ya li Amedê darxist. Dayîkek beşdarî wê xwepişandinê bû got PKK kezeba me şewitand û divê zarokên me vegerînin. چی وانا جگیور دخابتن وانا گاورن وانا نسلمانن های سلمان بالای من ندبرن زاره من ندبرن ام پریشان ندکرن ام تولا ندخستن کذابا ما شودی خودی کذابا ما بشودین ان شاء الله یا دعوت چل ما دکن انا وانا نجب وانا نکرمانج وانا گاورن ج قربان جار ناخبت وانا نگا قرمانجنا ام دعوه لا خودکن از دعوه از هذا بي از دعوه لا خودکم از هذا بي لا مبريه هذا بلا مداي دستوان برا لا قديوان هر تر قديوان عمري قاد خوين تر فيش هذا خوين برا قدي خبشينين او قدي ما بقرو بقانديل برقانديل برقان هذا بقانديل از دعوه لا ياخذكم برا هذا بس كنت نبرا لا يمديني ها از في دعوه لا هذا بينكم ازفر نار ولا هنا ازفر خرابكم ازفر نتشو وجداني وان تنيه ديني ماني وان تنيه ما نرجع Şandeke pilebilind ji Partiya Gelan ya Demokratîk HDP bi serokatiya serokê hevbeşê HDP duh sibehê gêşte hewlêra paytexta Herêma Kurdistanê û îro bi serok Barzanî ra civiya. Şanda HDP bi rêya balafirxaneya hewlêrê gêşte û pêşwazî ji aliyê Newzad Hadî, Parêzarê Hewlêrê û Alî Hesên berpirsê peywendiyên Kurdistan û Iraqê li Partiya Demokrata Kurdistanê PDK hate kirin. Li gor agahiyan Şanda HDP ya mehvan her du serokên hevbeşên HDP Sezayê Temel û Berdan Ozturk serbarî hejmarek parlamenterên heman partiyê li xwe digire û bi serok Mesûd Barzanî û hejmarek berpirsên siyasî û partiyên Herêma Kurdistanê re civiyan. Şepêla koçberiyê berdewam e û welatê Yunanê dibêje ku di heyema van her du rojên borî de bi sedan koçber ji Tirkiyeyê gêştine giravên Yunanê. Di van rojên dawî de şepêlekî koçberiyê bi awayekî berçav ji Tirkiye ji bo giravên Yunanê û paşî bi welatên Ewropayê dest pê kiriye. Duh roja şembiyê torawişana giştî ya Yunanî li ser zarê polîsê Yunanê veguhest bû ku di heyama her du rojên borî de 420 û 4 penaber ji Tirkiye geştine giravên Yunanê.
li gorî daxuyaniyên komîsera bilind karobarê penaberan ya bi ser netewên yekgirtî ve ku di heyama meha tebaxa borî de 800,103 penaber ji Tirkiye geştine geravên Yunanê li deryaya Îcê. Ji aliyê xwe ve û ji bo pirbûna hejmara penaberên di kampên geravên Yunanê de. Hikûmeta Yunanê di van hefteyên borî de bi hezaran penaber û bi taybet yên ku derfetê wan ji bo wergirtina mafê penaberiyê hebe bû becî veguhestin. Her di vê derbarê de hikûmeta Yunanê çendîn biryar standin. Ji wan biryara kesên ku daxwaznameyên wan yê penaberetiyê hatiye redkirin divê bilez werne çolkirin. Her wiha pirkirina çavdêriyê li ser sînor serbarê çendîn biryarên din girêdayî bi wê babetê ve. Roja îna borî rêxistina pizîşkên bê sînor ragihand ku bêhtirî 500 koçberî di nav wan de 240 zarok bi rêya 300 beleman gehiştine gerava Lîsbos ya Yunanê. Ji ber vê yekê jî Wizareta Derve ya Yunanê bang li balyozê Tirkiye kir û narazîbûna xwe derbarê pirbûna hejmara koçberên ku ji Tirkiye gehiştine daxuya kirin. Her wiha Serokê Tirkiye Recep Tayyip Erdogan beriya çend rojan gefa vekirina sînor ji bo penaberên li Tirkiye dimînin û dixwazin bigihine welatên Ewropayê kir û got eger ew welat pêşgiriya wan derbarê penaberan de nekin ew ê sînor vekin. Belê temaşevan hêja bi vê awahiyî û bi vê raportê em giştin dawiya bultana xwe lê dubara sanûçe em ê bi bîra we bînin. Dewrên hevbeşên Amerîka û Tirkiye derbasî nava xaka Rojavayê Kurdistanê bûn. Rejîma Esed dilgiraniya xwe ji birêvebirina dewrên hevbeş lê Rojavayê Kurdistanê da diyar kirin. Nûneretiya Ewropa ya Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê li gel desteya serokatiya Enekesê û nivîsgeha peywendiyên derve civiya. Serokatiya Encûmena Niştimaniya Kurdî li Almanya semînarek li dar xist. Her şad û bextewar bin.